بنيرن تماشاوانين هيجام تشتكي جوار بيش جغيني لها فكرني تشتكي دن لبيشيا كردين روج أوي كرسان التناية تشتكي دن تناية يعني يان وي لهف بكن يان جي وي واندا بكن أو قاسة دما كذا كو دما كنيزك احتمالا كمازن هيا كو أنا كسي وفرمانداري جيشتي هسدي مظلوم عبدي لهف بتشوف كرد لبندا وي روجينا كا وي لهف بجفن وي تشبر ياريد وي جفيني دا بدن هفديتنا سلوك مسعود بارزاني وجنرال مظلوم عبدي رياك قالك باش فرح جبو لهفاتنا كردي لروج أوي كرساني وكر هركز بي كيف خوش بيقومان ادي وي نخوشي تنبن ادي امي لبندا خوشيان بمينن يعني لبندا نوچين خوش بن برسا كنها ام لبندا وين تشيا وي جفين كانجي بيك ورا وويد جفيني دا تشبريار بين استندن وكانجي شاندك هفقرتي يا كردي ورا افاكرن جبوكو نبتشا شامي جبوكو هفديتنان لقال شامي بكا جبوكو دست بدان استندنان بكا لقال شامي تشتكي نوتشي بابا بيقومان ازي بري حركزي جوارا بيشكش بكا رابورتا كما هي اللي تماشا بكا بمەبەستە ئامادەکاریەش بۆ چەسپاندنا مافên gelê Kurd destûra Sûriyê de di çend rojên borî de gelek gotûbêj danûstandin û liv û tevger bi germî hatin kirin. Wiha jî hêvî hebûn ku êdî aliyên siyasî yên Kurdî li Rojavayê Kurdistanê derfeta heyî ji destê xwe bernedin û bigihêjin nerîneke hevbeş û gavên xurt û bilezbavêjin. Serkirdeyê Partiya Demokrata Pêşverûya Kurd li Sûriyê Faris Osman ji dora medyayî ya Rûdawê re behsa vê mijarê dike. پشتی اف جهودی گو بون او ضغطة دولي گو امكاربن وك كرد الحدو بكن وبتايبت پشتی دتنا سروك مسعود بارزاني وبريز مظلوم عبدي لهوليري وبقراندنا شاندار كردي نهاكا وك بيدنجي كي هي وك ساري كي هي نامبرا مجلسي دي انا كسي وبينك ام دبینن هاکا وقت پارتیا دموکراتا پیشبرو کرد لسوریا ام بهیبینه گو ام کاربن و اطراف حرکات کردی تمامی هبدو ببینن گو ام کاربن شاندک کردی آوا بکن ام کاربن لبگرک کردی آوا بکن ام سر ماساک رونن فارس عثمان دبینه کو روش زحمت و هستیاره او بگرینگ دبینه کو اف یک لبر چاوان بگرتن و کرد به هلوست و نرینه که یک بویی لگل شامه تیکوین دانوستاندنان برگو ظروفی گو حریم تی درباز به منطقه درباز به گلکی زحمت امکاربین تشکیل شامی بکن امکاربین ری لبر وادست رژی نامبرا حرکات کردی دبقتین ام ایرو بهیبینه گو امکاربین جارک دی وک تفجر سیاسی کردی سرکه و تنشتاوانا رسپیه کردن تنشتاوانا جواکا سبینگو امکاربین ایرو الهردورونین جبرگو روش هدی درباز بن امکاربین تشکیل شامی بکن امکاربین تشکیل ملت خور بکن ام جیب هیبینه گو امکاربین نزیک الوقت ام الهردورونین و ام ریک جی یکتیا تفجر سیاسی کردی و شاند کردی سر بخواب ده همان چارچوبه ده 16 چلیا 2025 ل هولێرê hevdîtinek di navbera Serok Barzanî û fermandarê giştî yê Hesedê Mazlûm Ebdî de pêk hat. 21 û berî wê jî heştê heman mehê şandeke desteya serkirdayetiya NKSê jî li Hewlêrê hevdîtinek li gel Serok Barzanî pêk anî. 13 çilaya 2025 nûnerê Serok Barzanî Hemîd Derbendî li Hesekê li gel Mazlûm Ebdî hevdîtinek pêk anî û ew vexwend de بۆ سەردانا هەولێرê. Ji wê demê ve hetaniha di praktîkê de gavên nû yên berbiçav ji aliyên siyasî yên Kurdî yên Rojavayê Kurdistanê ve nehatine avêtin û gelê Kurd çaverê ye liv û germbûnek bi ser vê sir û sariyê de bê. Xalid Cemîl Mihemed, Rûdaw.